ڪوشش ڪري ٿو سامهون. ڏس نه ڪر ڀاء، ڏس لئي آ ري. اري اري، خودڪشي نه ڪر، بس خير آ، خودڪشي نه ڪر، سمجهو ڪر۔ ڇا ٿو ڪرين؟ ڇا ٿو ڪرين؟ ڪي خودڪشي ڇا ٿو توهان ڪهڙو؟ پري بابا، بس مان خودڪشي ڪندس يار، مان خودڪشي ڪندس۔ توهان مان جيڪو مان الف وک کان وٺي ڪري مان ايم اي انگلش ۾ ڪيو، ڇا لاء ڪيو؟ نوڪري جي لاء ڪيو نه۔ هاڻي اها ئي نوڪري نٿي ملي، مان خودڪشي ڪندس، مان خودڪشي ڪندس۔ نه ڪر، خودڪشي نه ڪر، بابا ڪيئن ڪر؟ ڇو، خير ته ٿي؟ جهڙي به اداري ۾ وڃان ٿو، گهرن ٿا رشوت۔ تو وٽ پئسا ناهن؟ بابا پئسا آهن، پر تعليم کي ڇا جي هوندي آهي؟ ڇڏيو ڪلو ميٽر، ڇڏيو مونکي۔ اهو ٻڌو، اهو انهن جو ڪم آهي، اهو خرچ ورچ وٺندا آهن پنهنجي۔ بابا جڏهن هر چيز ڊگري آهي، ڳالهه آهي، هر چيز پڙهائي آهي، تعليم آهي، پوء به رشوت۔ اگر رشوت کي پڙهائي ڇو پيو؟ گڏهه به اڃا ڳوٺ جا چاريان، ڳئون مينهون چاريان، اهو ڀلو هيو۔ هيترو خرچ ڪيو آهي، پڙهيو آهي، تعليم ڏسو ٿا پاڻ۔ خبر به هئي ته ايترو ڇو پڙهيو آهي، جڏهن گڏهه چاريان نه، پوء ته ڳئون مينهون چاريان نه۔ گڏهه چارڻ کان پوء نوڪري ملي ها؟ مون چيو تعليم آهي، پڙهائي ڪندم ته نوڪري ملندي نه۔ خبر هئي خودڪشي نه ڪر، خودڪشي نه ڪر، تون خودڪشي نه ڪر، بس خير آهي۔ سفارش ۽ پئسو۔ اڙي صفا ڪنا ڏسڻ ۾، الف اک بي بدڪ چوڻ به ناهي، اهي به جيڪو نوڪرين ۾ هيا هليا۔ توکي سفارش آهي؟ سفارش به ناهي، پئسا به ناهي، تعليم ته آهي۔ ڪجهه ته هٿ ڪر نه يار۔ تعليم آهي، ڊگري پئي آهي مون وٽ نه۔ جنهن وٽ وڃان ٿو، چئين ٿا بابا جيڪو تون آهين صحيح، پر جيڪو هيترو خرچو ڇا جو لڳندو؟ ڪا ڊاڪٽر آهي تون چيڪ اپ ڪندين، تون انجيڪشن هڻندين؟ مان خودڪشي، مان بس خودڪشي نه ڪر، تون اي ڪم نه ڪر، نوڪري ملي ويندي، هوش ڪر، نوڪري ملي ويندي۔ ڪيئن ملندي؟ تون ڇا مطلب اداري جو مالڪ آهين، تون نوڪري ڏيندين مون کي؟ تون پڙهيل به آهين، توکي هر شيء آهي، ته پوء نوڪري ڇو نٿي ملي؟ ڇا مسئلو آهي تنهنجي من جي؟ ڇا جي ڪري نٿي ملي؟ ڇا جي ڪري نٿي ملي؟ بابا نوڪري انهيء ڪري نٿي ملي، هڪڙي اداري ۾ ويس، انهن خبر ڪهڙي ڳالهه تي رجيڪٽ ڪيو۔ ڇا ڪيو؟ مسئلو چئي تون ڊگهو آهين۔ ڊگهو منهن، ها ڊگهو آهيان ته پوء منهنجي غلطي آهي؟ توهان ڊگري کي ڏسو، ڊگهي کي ڇو ٿا ڏسو؟ وري هڪڙي اداري ۾ وڃان ٿو، چون ٿا تون رنگ جو ڪارو آهين۔ اڙي مان ڪو هيرو ٿيڻ آيو آهيان، ڪو فلم انڊسٽري ۾ آيو آهيان؟ ڏسو رنگ ۾ صحيح آهيان ته بابا رشوت ٿا وٺن نه، بهانو ٿا کپن۔ ائين هوندو نه، پوء اتي وات گهڻو هلائيندو هوندين۔ اهو به هڪڙي اداري چيو۔ اڇا چيو انهن؟ ها انهن به چيو، چين جو بابا تون واتوڙي گهڻو آهين۔ بابا قدرتي چيزون جيڪي آهن سو آهن نه۔ وات طور گهٽ هلاء نه پوء۔ مسئلو اهو آهي اصل ۾ ته هي معاشرو معنيٰ اهو ائين هلندو آهي ائين، يعني توکي معنيٰ جيڪو آهي رشوت بشوت جيتري نه وٺن نه، تيتري معنيٰ نوڪري نه ڏيندا آهن۔ پوء جيڪو آهي توکي پئسا وئسا مان ڏيان ٿو، پوء هي آهي تنهنجي سفارش ڪرايان ٿو، باقي پئسن لاء مان ويٺو آهيان، مسئلو ناهي۔ توهان ڪندو پئسا معنيٰ؟ پئسا مان ويٺو آهيان، سفارش توهان ڪندو، مسئلو ناهي۔ نوڪري ڪهڙي وٺي ڏيندو؟ ها ماستري واري نوڪري چوندين اها به توکي وٺي ڏينداسين۔ ماستري واري ملي ويندي؟ ملي ويندي۔ مون وٽ پئسا ٿورا آهن۔ معنيٰ نوڪري وٺڻ لاء تعليم جي ضرورت ناهي، مطلب رشوت جي ضرورت آهي، پئسن جي ضرورت آهي۔ ڪم ٿي ويندو تنهنجو، نوڪري ملي ويندي۔ ائين هوندو آهي ٻڌئي، اهو مان باقي مسئلو پئسن جو مسئلو نه ڪر، پئسن لاء مان ويٺو آهيان، باقي سفارش لاء هي توکي ڪرائيندو، باقي هاڻي وڏي ڳالهه آهي بابا، وڏي ڳالهه آهي۔ ڏس ته سهي، توکي نوڪري وٺي مطلب ڊگهي رشوت ڏيڻي پوندي۔ جيڪو تون هلي آ بس، توکي پئسن لاء اسان ويٺا آهيون نه۔